تقابلت بالوجد بالوق بالحسب بالنسب بالوزب بالبلد بالجذب بالنصابة بالإقامة بالقدرة والنسبة والصنعة والجمارة والإمارة والصدارة والقسمة والنسبة والعظمة بآيات رب العالمين نائما قائدا اکملا اکبرا اجمرا اعلی اولا بالحق انوع بالصمد اجمل بالابر اکبر بالاکبر انظر بالجبر اکبر بالکبر والتکبر والتفرد بتجبریت ربوبیتک یا ارحم الراحمین ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا أمدنا أحمدنا أجدرنا أكبرنا أولانا أجلانا أبهانا أعلانا أنوانا أتقانا اخشانا عرفانا اشفانا اجمل جمیلنا اکمل کمیلنا احبب حبیبنا اصبر صبیرنا احسب حمیدنا انصب نصیبنا عجیب الحاشیتین نجیب الطرفین امام الشرقین والغربین ابی محمد الحسن والحسین ابی بالبذر نادب الجدر قاتل الکفر حاضر البدر بادی البشر نازم العمر قابل الجزر عادب البحر سید البر والبحر سید البطن والشہر نازم الجزم بالجبر حاضب الفضل والعبر سیدا فی الجہان والقبر عاذبا بالجدر بالمدر نازما کاظما قائما قاعدا عصبا جزما حزیما کسیما خلیل العالمین نشهد أن سيدنا سيد ساداتنا سيد عباداتنا سيد عاداتنا سيد لوازاتنا سيد عوازاتنا سيد عیازاتنا سید لوازاتنا سید لوازماتنا سیدا طہورا سیدا مطہرا سیدا مطہرا سیدا اطہرا سیدا اکبرا سیدا مسیدا سیدا محمودا سیدا محزوزا سیدا ممدودا سیدا فی منزود اللہم سیدنا خلیلک حیدنا دلیلک سیدنا حبیبک سیدنا محمدک محمد بالحمد والحمادت والحمودہ والحمیدت والحمادہ والعبادت والعظامہ والخلوت والجلوت والطلعت والصنعت والنسبت والجذبہ والجذب بالنسب بالحسب بالغزم ثم نشهد ان سیدنا حبیبک سیدنا خلیلک سیدنا دلیلک سیدنا مدعاک
کا سیدنا محبوبک سیدنا منزودک سیدنا منسودک سیدنا مقسومنا منظومنا ہادی سبیلنا راوی خلیلنا شافی علیلنا بوحدت رب جلیلنا بتوحید رب عظیمنا نظمنا وزمنا بلدنا جلدنا رونق جدراننا سید انساننا بادی انساننا وجناننا وقلب جزوننا عصب جسومنا آدر بطوننا ماشی جزومنا آنن جسومنا حادبا جذبا حادبا بدرا قاتلا کفرا قاتیا شرکا کامیا شرکا بدل آدبا سنتا جذبتا اثبتا رسول رب العالمین. نشهد ان سیدنا سید دوراننا رونق جدراننا بانی ایماننا مبین قرآننا هو قرآننا بادی و طلبنا هو مطلوبنا آدر نصیبنا هو نصیبنا ماہی ادیبنا ہوا ادیبنا آدبنا آمرنا اجملنا آلانا اولانا اقوا اتقا اخشانا ابدانا شاید الہ سدرۃ المنتہی عندہا جنت المأوی ثم اوحی الى عبده ما اوحى ثم بذل ثم نزل ثم فضل ثم اصل ثم اقل ثم عمل ثم شمل بالفتح جزما بالنظم یزما بالحسن بزما بالفقر ابلا سید الفقراء سید الانبیاء المرسلین. نشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ما شاء الله مسئلہ تھوڑا زیادہ هو المعبود هو المطلوب هو المقصود هو الموجود هو المانی هو المنت هي الممنوع في سرر مرفوع طلع منزود ذل ممدود روح وريحان من المقربين في جنات عالية في رفيق الأعلى عند سدرة المنتهى من جنة الفردوس ماوى
سقفہ عرش الرحمن هو الأعلى او کما قالت ابنتہ الزہرا بنت جنہ الأعلى اللہم نشہد انہ رسولک وقبولک واصولک ابی بطولک بادر جزیمک آدر نظیمک حاضر جسیمک وسیمک وکسیمک اللہم انک انت الجبار ولہ الیک الافتقار والافتخار وانا اسمی احمد سعید بالافتقار سلم سلم صلی علیہ علی حبیبک سیدنا المختار اللہم نحمدک ونصلی علی رسولک محمد رسول رب العالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم صل علی محمد وعلی آل محمد علی جمال محمد جمل جمال محمد کمل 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 کمال محمد اللہم صل علی سمل اسمال سمیل مسمال محمد اللہم صل علی قیت محمد وزیت محمد نصب محمد ونصب محمد ولد جلد بلد اصل نسل جسم قتل محمد اللہم صل علی اسب محمد نصیبنا محمد وسیبنا محمد در یتیمنا محمد امیمنا محمد بحر معیننا محمد اللہم صل علی محمد نظم کا محمد دلیل کا محمد خلیل کا محمد سید خلت کا محمد اللہم صل علی محمد وعلی آل محمد جلوت محمد وخلوت محمد بیت محمد وزیت محمد شزر مزر محمد بر بحر محمد عصر نہر محمد جفر وقر محمد فقر طیر محمد سفر حضر محمد حنین بدر محمد اشار فجر محمد بین سطر محمد صورت وطر محمد شفع وطر محمد روضت جدار قبر محمد اللہم صل علی محمد وعلی آل محمد جمال محمد حبینا محمد تقینا محمد رضینا محمد حبینا محمد قلبنا محمد بطوننا محمد حزمنا محمد بناننا محمد لساننا محمد شفتاننا محمد کتفاننا محمد جمت لمت وفرت عظمتنا محمد عظمتنا محمد حشمتنا محمد قیدتنا محمد قسمتنا محمد قسمتنا محمد حصتنا محمد جذبتنا محمد
روح نا محمد، ایمان نا محمد، اعلان نا محمد، اذان نا محمد، جنان نا محمد، انسان نا محمد، راسان نا محمد، آفان نا محمد، شان نا محمد، آن نا محمد، اذام نا محمد، اذان نا محمد، ازاد نا محمد، صلاۃ نا محمد، امات نا محمد، وفات نا محمد، حیات نا محمد، عظامت نا محمد، اقامت نا محمد، حشمت جسمت حدت جدت نا محمد، ولایت عنایت ہدایت حدارت نصارت وزارت محمد، صدارت محمد، سیاست محمد، ولایت محمد، امانت محمد، صلی علی محمد وعلی کوئی پتہ نہیں، سارے الو کٹھے سب اللہم صلی علی محمد وعلی ہوش ہی پڑھو ہوش ہی بولو ماشاءاللہ کتے انجی نہ سمجھو پہ یہ ساری گالاں کٹی جاندہ ہے